جاهل صوفي. صوفي پاڻ کي صوفي سڏائن، نه صوفيت جي تصوف جي خبر آ، نه ڪو انهن کي فقر جي خبر آ، نه انهن کي معرفت جي خبر آ، نه انهن کي باطني علوم سان ڪا ڪو بهرو مليو آ، بس نالي جا صوفي بڻيا يڪ چارو تپڙ چپڙي وڄائيندا چي اسان صوفي آهيون، نه خبر هيڏهون جي نه هوڏهون جي. اوٽ تي کيوڻين تي مال تڙيندا وتن، هي به سائين صوفي آهن. مٺا اهو صوفي ناهي، صوفي اهو آ جنهن جي تصوف جا چار لفظ آهن، تي معنيٰ توبه، صاد معنيٰ صفا، وا معنيٰ ولايت، في معنيٰ فنا. تصوف ۾ اهو آ جيڪو پهرين رب جي در تي توبه ڪري، توبه اهڙي جو توبه ڪرڻ سان ان کي ولايت جو درجو ملي وڃي. پوء جڏهن ان کي صفائي ٿئي، اندر جي باطن جي صفائي ٿئي، ولايت جو درجو ملندو. ولايت جي درجي ملڻ کان پوء اهو فنا في الله جي درجي تي پهچندو آ. پوء ان جي لاء الله تعاليٰ حجاب جا پردا هٽائي ان کي پنهنجي قدرتن جا جلوا ڏيکاريندو آ. ان تي مخفي راز رب کولي ڇڏيندو آ. صوفي اهو آ گردن جهڪائي ته مديني واري مير جو درشن ۽ ديدار ڪري.